مون سان چيو ته مولا! ڀلا ٻئي ڪنهن تي مهرباني ٿيندي جو بنا حجاب جي ان جو ڳالهائڻ ٿو پاڪ رب جي دربار ۾ اچي، وچ ۾ حجاب نه هجي. فرمان آيو موسيٰ نبي آخري زماني ۾ جڏهن منهنجو محبوب ڪريم ايندو، دنيا جي تختي تي ان جا امتي ايندا، صبح جو سويل روزو رکندا، شام ٿيندو روزي کولڻ جي لاء ويهندا، اهي هٿ مٿي کڻي دعا گهرندا، انهن جي دعا ۽ منهنجي وچ ۾ به حجاب نه هوندو، نه هوندو، نه هوندو. رڪارڊنگ حافظ مشتاق احمد ڀٽي سيوهاڻي. ڇا روزي جي نعمت آ. چئو سبحان الله. ڏاڍيان ڏاڍيان چئو سبحان الله. رکبو. جوان جا پٽ هٿ مٿي کڻي چئو ته رکبو. اڙي بي روزائتو نه هج. مديني واري جي دل کي ڏک نه ڏي. جو تنهنجو دفتر محمدي نگاهه جي اڳيان اچي ته لکي پئجي بي روزائتو آ، لکي پئجي رات جو تراويح تي نه ويو هو، لکي پئجي قرآن جو قدر نه ڪيو هئائين، لکيو پيو هجي ته روزيدار آ، لکيو پيو هجي ته قرآن پڙهڻ وارو آ، لکيو پيو هجي تراويح پڙهڻ وارو آ. محبوب راضي ٿئي ته ٻئي جهان سهڻا ٿي وڃن. ايتري روزي جي برڪت. مهيني جي ابتدا به شان واري آ، انتها به شان واري آ، روزي جي ابتدا به شان واري آ، انتها به شان واري آ، انتها جي وقت دعا جي ٽائين وقت هٿ مٿي کڻي وڏي دعا گهر، هر شيء گهر، هر نعمت گهر، منهنجو محبوب فرمائي ٿو پيو، الله تعاليٰ روزيدار جي دعا کي خالي نه موٽائيندو آ، ڀلا ابتدا روزيدار جي ڪيئن آ؟ درود پڙھ صلّي الله عليڪ. يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله کلي پڙهو صلي الله عليڪ. يا حبيب الله صلي الله عليڪ. يا حبيب الله ڳالهه پئي ڪيم انتها شان واري آ ابتدا به شان واري آ هي امت محمد گهوٽ کي ڏاڍي پياري آ الله الله ڪنڊو لڳئي سوجهرو ميرواڻي جي ڳوٺ ۾ ته منهنجي محبوب کي ڏک پهچي. ڇا مهرباني. ٿورڙو ئي ساهه ٿو اچئي. قرآن ٿو چوي مان پوء ٿو چوان. چوان ٿو پر قرآن پڙهي ٿو چوان. الله فرمائي ٿو لقد جاءڪم رسول من انفسڪم عزيز عليه ما عنتم حريص عليڪم بالمؤمنين رؤوف رحيم. البته تحقيق آيو توهان وٽ شاندار رسول اوهان مان، اوهان کي ڪا به تڪليف ٿيندي آهي منهنجي حبيب کي ڳري لڳندي آهي. عزيز عليه ما عنتم ڪا به تڪليف ايندي آهي توهان کي منهنجي حبيب تي ڳري لڳندي آهي. حريص عليڪم، توکي مون کي مال جو حرص، دنيا جو حرص، محمد حبيب کي امت جو حرص. مان تون چئون ته دنيا بچي، حبيب چوي ته امت جهنم کان بچي. بالمؤمنين رؤوف رحيم الله تعالي بالمؤمنين کي اڳيان ٿو آڻي اختصاص جي لاء ته منهنجو حبيب رحمت سڀني جهانن جي لاء پر خاص ڪري مؤمنن سان وڏو مهربان. پوء ان محبوب جي حڪم جو به قدر نه ڪرين، الله جي قرآن جو به قدر نه ڪرين، نبي ڪريم جا امتي سڏائڻ وارا ڇا چوندين؟ ڀٽائي گهوٽ سمجهايو، سمجهايو، جهڙي آيس جيئن، جي تهڙي ملان تن کي، ته لالائيء جا لطيف چئي، ڪر مدن اٺا مينهن، ڪاياري ٿيس ڪانڌ جي، هتي رهي هينئن. ماڙي لڳم ميهڻون، ساڻ ڄمان درسيء. ڪنڌ کڻنديس ڪيئن منهن ماروئڙن جي. ماري ٻڌي اٿئي ماري؟ ڳالهاء ته سهي. عمر زوريء کڻي ويو ماريء کي وس ڪري ويٺو. چيائين، عمر پکن جي پريت مارن سان نه مٽيان. وس ڪري ڇڏيائين. خير جڏهن موٽي وئي، هيڏي ٻڌو، موٽي وئي آ. مٽ مائٽ ڏسڻ آيا، هڪ جيڏيون هلي آيون. ادي عمر کان بچي آئي آهين؟ چيائين، ادي مون کي الله بچايو آ. ڪيئن بچي هوندينء؟ ڪوٽ ۾ قلعي ۾ اڪيلي نياڻي. عمر سخت هو، کڻي به ويو هو، پر ايترو بي حيا نه هو، جيترو هاڻي جو مسلمان بي حيا ٿي بيٺو آهي. جي زوري ڪري ته ڪري پئي سگهيو. وقت جو بادشاهه قلعا لڳا پيا ها، پر حيا هو، ائين نه ڪيان، اهو صحيح نه. جڏهن موٽي وئي آ، ڪا ڪيئن پئي چوي، ڪيئن بچي هوندي، ڪيئن بچي هوندي، ڪيئن ٿيو هوندو. توجه ڏي غور سان، غور سان. تاريخ لکيو ته هڪ جهڙيون عورتون چوڻ لڳيون، ماري تنهنجو امتحان ٿيون وٺون. ڪيئن؟ چيائين، باهه ۾ ڏاٽرو وجهي جنهن سان لڻنديون هيون اسين گاهه پٺا، اهو ٻاهر ڪڍون، ٽانڊي وانگر ڳاڙهو ٿي وڃي باهه ۾، هٿ وجهيس، نه سڙين ته سچي آهين. مارئيء چيو ته هڪڙو ڏاٽرو ڇو ٿيون آڻيو، ڀلي گهڻا آڻيو. ڄڻ باهه ۾ وجهي ڪري ڏاٽي کي ٻاهر ڪڍيم. مارئيء هٿ وڌو ته ائين بهار هجي ڄڻ ڳن ۾ هٿ پوندو آ، ڪاٺ ۾ هٿ پوندو آ. اهو ٽانڊي وارو حصو ٺري ويو آ، ڏاٽي کان وڌيڪ نرم بنجي ويو آ. منهنجي حبيب جا امتيو، علماء لکن ٿا ته نفس تو وارو عمر آ، روح تو وارو ماري آ. اهو تنهنجي روح کي کڻي ٿو، پر جي بچي آئين ته ماري دنيا جي ٽانڊي مان سلامتي ويهي، تون محبوب جا امتي جهنم جي باهه جي مٿان ڀڙڪا ڏيندو ويندو، ڪجهه نه چوندي، نه چوندي، نه چوندي. ڪر نه، ڪر نه. اڙي ڪتو پيٽ ڪونه ٿو کائي، ڳالهاء ته سهي، کائي ٿو يا نه؟ پيٽ مون کاڌو، تو کاڌو ڇا ٿي پيو؟ ڪپڙا ته واڻيا به پائين ٿا، تو مون پاتا ته ڇا ٿي پيو؟ اصل جيڪا تو وٽ امانت آ ايمان جي، محمدي عشق جي، الله جي دين جي، اها پاڻ ۾ پيدا ڪر، اهي جوهر ڏيکار جو قيامت جي ڏهاڙي محمد حبيب جا امتي جڏهن پل صراط تي پير رکين ته جهنم جي باهه دانهن ڪري ته مومن تڪڙو لنگهي وڃ، تنهنجو نور مون کي وسائي ٿو ڇڏي. هي مهينو آ، خواب وانگر گذري ويندو، خبر ئي نه پوندي، پتو ئي نه پوندو، ڄاڻ ئي نه رهندي ڪيئن گذري ويندو، پوء ڇا چوندين اسان رواج آ. ستاويهين، اٺاويهين، اوڻٽيهين، پوء سائين ختمو ٿيندو، ادا پوء ٿا واعظ ڪرايون. هيڏي نهاريو، ائين آهي نه؟ ختما ٿيندا آهن شهرن ۾، ادا پوء ٿا جلسو ڪيون. پر مان عرض ڪري وڃان، منهنجي محبوب جا امتي، پوء ڇا ٿيندو؟ هاڻي ٻڌو، هاڻي ذهن ۾ ويهاريو ته ڪير توهان وٽ آيو آ، ڪهڙي شان وارو مهينو آيو آ، ڪيتري مرتبي وارو مهينو آيو آ، ڪيتري عزت وارو مهينو آيو آ. منهنجا دلبر حبيب ٿا فرمائين، سبحان الله، سبحان الله. ابا نماز پڙهندي جي ننڊ اچي وڃئي ته وضو بيهندو؟ ڳالهاء، جواب ڏاڍيان ڏي، نماز رهندي؟ نه. پر روزو ايڏي پياري شيء آ. سائين فرمائين ٿا روزيدار ڪم ڪار ڪري ٿڪجي پيو آ، ستو پيو آ، آرامي آ، ننڊ ۾ آ، مون ڏي نهار. صوم نوم الصائم عبادت، ننڊ پيو ڪري ته به عبادت لکجي پئي، ته به عبادت لکجي پئي، ايڏي پياري عبادت ڪالهه پئي ڪيم، ابتدا روزي جي ڪيڏي شان واري آ. پويون عصر ٿيندو آ. ڪن ڪن مسجدن مان اعلان ٿيندو، مسلمانؤ! روزي جو ٽائيم ٿي ويو آ، اٿو روزا رکو، اٿو روزا رکو، ائين ٿيندو آ؟ ڳالهاء ڳالهاء. تون اٿين، مان اٿيس، ٻيو اٿيو، ٻچا اٿيا، پوڙها پڪا، جوان ننڍا وڏا اٿيا، روزي جي نيت سان ماني کائڻ ويٺا. هيڏي نهاريو، ڇا ٿو فرمائي منهنجو تنهنجو دلبر نبي، رهبر نبي، سهڻو نبي، شان وارو نبي، عظمت وارو نبي، عزت وارو نبي، ڇا ٿا فرمائين، ان الله وملائڪته يصلون علي المتطهرين منهنجا سائين فرمائين ٿا ته منهنجا امتي جڏهن ماني کائڻ تي ويهندا آهن، روزي جي رکڻ جي نيت سان، گرهه وات ڏي پيو اچي، پاڻي پيو اچي، چانهه پئي اچي، کير پيو اچي، دال بصر پيو اچي، منهنجا دلبر نبي ٿا فرمائين، هي کائڻ تي ويهندا آهن، رب چوندو ملائڪؤ! هيٺ ته نهاريو. هيٺ ته نهاريو، يا الله! تنهنجا ٻانها کائين پيا روزي لا، رب فرمائيندو، هي کائين ٿا، مان رحمت وسايان، توهان انهن جي لا دعائون ويهي گهرو. پيٽ پنهنجو ڀرين، پيٽ پنهنجي ۾ گرهه وجهين، چانهه جي عادت پنهنجي پوري ڪرين، پاڻي پنهنجي اڃ جي لا پي، ان کان وڌيڪ ٻي نعمت ڪهڙي ٿيندي آ؟ تون ويهي کاڌو کائين، رب جي رحمت جي مٿان وسڪار پيو ٿو ٿئي. رب فرمائي ٿو، ملائڪو! مان ته رحمت وسايان ٿو، پر توهان پنهنجا پر کنڊيڙي مون کان دعا گهرو ته يا الله! هن روزيدار جا ٻنهي جهانن ۾ ٻيڙا پار ڪر، پار ڪر، پار ڪر. ايڏي روزيدار جي مٿان الله جي مهرباني. ايتري عنايت آ روزي ۾. ذڪر ڪر الله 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 وڏي آواز سان وڏي آواز سان. خدا جا ٻانهڙؤ! رمضان جو مهينو آيو آ، شاندار مهينو آيو، ڇڏيو سائين. اصل پنهنجي وس انسان نه هوندو آهي. هن لڪڙي کي لوڏو ڏيندي ته شاميانو سڄو لڏندو. جڏهن دل ۾ الله جي ولين جو فيض ائين ڇولي هڻي ايندو آهي ته پوء اها ڇولي کي وڻ به نه جهليندو، درياء چڙهندو آهي ته وڻن کي ٻوڙي ويندو آهي. هي خدا جي ذڪر جي برڪت هوندي آ، قرآن پاڪ جو فيض آ، ڪاملن مرشدن جي مهرباني جنهن تي ٿيندي آ، ان جي اندر مان اڌما نڪرندا الله جي ذڪر جا. سبحان الله سبحان الله. حبيب ڪريم جا امتيو! ايڏو شاندار مهينو پيو هلي، منهنجا دلبر نبي فرمائين ٿا ته روزيدار روزو رکندو آ، پوئين اسر کان کاڌو بند آ، پاڻي بند آ، هر شيء بند آ، ڪا شيء اندر نه ٿي وڃي، پوء اندر مان اٻ نڪرندي آ، بخار نڪرندو آ، هوائون نڪرنديون آهن، جنهن جو اثر وات تي ايندو آ، وات ۾ بوء پيدا ٿيندي آ، اها روزيدار جي وات ۾ جيڪا بوء ٿيندي آ، مون کي نه وڻي، توکي نه وڻي، ٻئي کي نه وڻي، ممڪن آ نه وڻي، پر منهنجا دلبر نبي ٿا فرمائين ته روزيدار جي وات جي بوء الله جي دربار ۾ مشڪ کان وڌيڪ پياري هوندي آ. مشڪ ۾ ايڏي سرهاڻ آ، ايتري خوشبوء آ، ايتري دلنواز شيء هوندو آ مشڪ. ادا مشڪ عنبر عطر چوندا آهيون. الله جا ٻانهو ايڏي شان واري شيء روزو جو سڄو ڏينهن بک ۾ رهي، اڃ ۾ رهي، وات کي ڏندڻ به نه ڏنو اٿئي ڪا وڏي ڳالهه ڪانهي ڪا، پر خلوف فم الصائم اطيب عند الله من ريح المسڪ منهنجو دلبر نبي ٿو فرمائي ته روزيدار جي وات جي بوء الله جي دربار ۾ مشڪ کان وڌيڪ پياري هوندي آ. حضرت موسيٰ ٻڌو ٿي. وڏو تفصيلي واقعو آ پر جهٽ ۾ جو ٿورن لفظن ۾ پيش ڪري وٺان. الله تعاليٰ چيس موسيٰ! جي مولا! طور جبل تي اچ، 30 راتيون رهه، ڏينهن جو روزو، رات جو عبادت ڪر ته مان توکي تورات ڪتاب ڏيان. گهڻيون راتيون؟ ڳالهاء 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 ٻڏ نه، ٿڪجي پيو آهين، هٿ ڪڍان نه ته به جوان ٿي ويهه نه. ڪنيشن مديني واري سان ڳنڍي ڇڏ. تار بجليء جي ڳنڍيل هجي بلب ٻرندو پيو نه، ڪنيشن ڳنڍي ڇڏ. مديني واري سان تار ملائي ڇڏ. حبيب ڪريم جا امتيو! موسيٰ سائين 30 راتيون رهڻ جي لاء جبل طور تي آيو آ، ڏينهن جو روزو آ، رات عبادت پيو ڪري، اڪيلو نبي ويٺو آ. ٽيهون ڏينهن جڏهن ٿيو، روزو ته هو، پر سج لٿري مهل حضرت موسيٰ کڻي ڏندڻ ڏنو. الله فرمايو، منهنجا نبي! جيڪا روزي واري بوء تنهنجي وات ۾ هئي، مون کي ڏاڍي پسند هئي. 30 راتيون واعدو هو، پر مان رب وڌايان ٿو، اڃا 10 راتيون ٻي به رهه، وري تنهنجي وات ۾ روزي جي بوء ٿئي، پوء مان رب تورات ڏيندومانء. توکي روزي جي بوء نه وڻي، روزي جي لذت نه اچي، روزي جو مزو نه اچي، روزي جو قدر نه ڪرين. الله جا پيارا ٻانهو ڀٽائي صاحب رحمة الله عليه اسان توهان جي حال کي ڏسي فرمايو، وياسين وينجهار. مان ٻڌائين ٿو صحابن جا روزا، امامن جا روزا. فرمائي ٿو وياسين وينجهار، هيرا لال ونڊين جي، تني سندا پويان، سيمي لهن نثار، ڪٽن ڪٽ لوهار، تني سندي ڀيڻي. ايڏو روزي جو مقام، ايڏو روزي جو شان، ايتري روزي جي عظمت، عزت ۽ برڪت آ. نبي پاڪ فرمائي ٿا، قيامت جو ڏهاڙو ٿيندو. زمين ٽرامي وانگر، سوا نيزي سج جي گرمي، روئندي روئندي پاڻي ختم ٿيندو، اکين مان رت وهندو. مديني واري جو ارشاد آ، ايترو رت روئندا، لو ان السفن اجريت علي الدم لجرت، جو ٻيڙيون هلاء ته هلي وڃن. تو معمولي ڳالهه سمجهي آ. قرآن ٿو چوي، اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها يومئذ تحدث اخبارها بان ربك اوحى لها. زمين ڌٻندي، لاش ٻاهر نڪرندا، ميت ٻاهر نڪرندا، خزانا ٻاهر نڪرندا، ننگا ماڻهو هوندا ننگا. صحابن پڇيو، يا رسول الله مرد عورتون؟ فرمائين ٿا، اهڙو حال هوندو جو دوڏا مٿي هوندا، ڪنهن کي خبر نه هوندي ته ماء ڀر ۾ آ، ڀيڻ ڀر ۾ آ، ٻيو ڪو ماڻهو ڀر ۾ آ، ڪير ڀر ۾ آ، هاء گهوڙا لڳي پئي هوندي. نه سڻيا جي گهٽ اندر گهوڙا، ڪاڙيندي ڳوڙها، جت شاهد ٿيندئي سامهان. زمين چوندي مون تي هي گناهه ڪيا هئين. ڏينهن چوندو مون ۾ هي گناهه ڪيا هئين. رات چوندي مون ۾ هي گناهه ڪيا هئين. پير چوندا مون سان هن گناهه تي هليو هو. هٿ چوندا مون سان هي گناهه ڪيو هئين. اکيون چونديون مون سان هي گناهه ڪيو هئين. ايتري قدر جو بدن جي کل ڳالهائيندي ته رب العالمين مون سان هي گناهه ڪيا هئين. رب فرمائيندو هڪ شاهد نه هي سڀ شاهد نهار. اڃا به شرم نه ٿو اچئي ته مٺي محمد ڪريم کي ٿو آڻيان. اهو شاهد آ. انا ارسلناک شاهدا ومبشرا ونذيرا وداعيا الي الله باذنه وسراجا منيرا. ٻي جاء تي الله فرمائي ٿو انا ارسلنا اليڪم رسولا شاهدا عليڪم اوهان جي مٿان شاهد. رب چوندو، مان به شاهد آهيان، ڏٺم به ڇا پئي ڪئي. محبوب شاهد آ، رات ڏينهن شاهد هل، زمين شاهد آ، هٿ پير شاهد هل، بدن جي کل شاهد آ، تنهنجو وار وار شاهد آ، ٻڌاء ته ويندين ڪاڏي؟ سيد سائين سمجهايو وحده لا شريڪ له ٻڌي نٿو ٻوڙا ڪي تو ڪني نسيا گهٽ اندر گهوڙا پوء ڳاڙيندين ڳوڙها جت شاهد ٿيندئي سامهان. اوچتو اوچتو محشر جي ميدان ۾ اعلان ٿيندو، ملائڪو! جي مولا! هن کي وٺو جهنم ڏي. اذهبوا به الي النار. ملائڪ کڻي کنڀي کڻندا. سڏيندو ڪنهن کي؟ سهڻي نبي کي. چئو سبحان الله. نٿو چئين؟ اڙي هاڻي کان ئي سڏڻ سک. هاڻي کان ئي. بيٽا احسان ٿو مديني جا گهوٽ. هيڏي ٿي. او با. مون اعلان ڪيو آ. پوء هيڏانهن هل. فرمائي ٿو مديني جا گهوٽ مون ڏي نهاريو. سڻ منهنجا سڏڙا. نٿا ڳالهايو. هيڏي جماعت آ ٽيپ ڪير ٻڌندو چوندو سني جاڳيل ئي ڪونه آ چئو سبحان الله. سبحان الله. مديني جا گهوٽ سڻ منهنجا سڏڙا ڪج محمد موٽ آسي تنهنجي آسري. پر مديني جا شاهه سڻ منهنجا سڏڙا، ڪارڻ رب الله سگهو رسج سپرين. مديني جا شير سڻ منهنجا سڏڙا، ڀر مبارڪ پير آسي تنهنجي آسري. درود پر صلي الله عليڪ يا رسول 0300308978 وسلم عليڪ يا حبيب الله کلي پڙھ کلي پڙھ. ڇا ٿو چوي؟ هڪ الله جو ٻانهو يا شفيع الورا. عقيدو رک نه. يا شفيع الورا يا نبي مصطفيٰ يا شفيع الورا. سڀئي چئو ڏاڍيان. يا نبي مصطفيٰ هڪ نگاهه ڪرم مين تي ڪر سهڻيا صدقا حسنين دا. هاڻي حسن حسين اهل بيت ڪينهي. جاڳو ٿا ته توهان ٻڌو. اسين بابا سبق جو ٻڌنداسين ته پوء اهڙا پادر کائيندي قيامت ۾. هوش ڪر! اڙي حسن حسين اهل بيت ناهي ته ڪير آ؟ چو نجا اهل بيت، مٺي محمد جا ٻچا. محبوب هٿن ۾ کڻي چئي مولا هي منهنجا پٽ هن. رب چئي سا محبوب تنهنجا وري ڪي علي جا هن، پر محبوب جي محبت جي انتها آهي. اللهم ان هذان ابناي وابنا ابنتي اللهم اني احبهما فاحبهما واحب من يحبهما اي رب ڪريم هي منهنجا پٽ منهنجي نياڻين جا پٽ هن منهنجي ته انهن سان محبت آ پر تون به محبت رکين ڇا حجت آ. ڇا حجت آ؟ ڇا حجت آ؟ حافظ محمد عيسيٰ عالم آ، پڇوس! احب امر جو صيغو آ. امر ڪنهن کي ڪبو آ جيڪو گهٽ هوندو آ. رب کي امر نه هلندو آ. پر مديني واري جي محبت جو مقام نهار. چئي ٿو مولا محبت رک. ڪڏهن چئه ٻڏل. اللهم اني احبهما هنن سان محبت ٿو رکان تون به محبت رک. هنن سان ته محبت رک هنن جي محبت واري سان به محبت رک. چئو سبحان الله. ۽ اهڙيون ڳالهيون ٻڌي ڪري. پوء به تنهنجو ضمير نه ٿو جاڳي، نه ٿو سڃاڻي ته حق تي ڪير آ، ناحق تي ڪير آ، صحيح ڪير آ، غلط ڪير آ، خدا جي قهر کان ڊڄ. بي نياز، بي پرواهه. مديني واري کي سڏڻ، حبيب سان دل گڏڻ، عشق جي عمارت اڏڻ، گستاخن کي ڇڏڻ، هي عاشقن جو رستو آ. چئو عاشقن جو، چئو چئو عاشقن جو رستو آ، جن لاء بهشت سستو آ. جن لاء بهشت. ڇا ٿو چئين محبت وارو يا شفيع الورا. يا نبي مصطفيٰ هڪ نگاهه ڪرم مين تي ڪر سهڻيا صدقا حسنين دا صدقا حسنين دا صدقا مولا علي ڪر the ڪر the ڪرم the نظر سهڻيا يا شفيع الورا. ڇا محبت آ. ٿڪجي پيو آهين؟ روزي سان ويٺو آهين ڇا مهرباني ٿئي. تون جي واکين ته قطرا سمندر ڪرين آء ساحل تي پل وچ سڪندر ڪرين. نگاهه ٿي وڃي ته ٻڏندا تري وڃن. چئو سبحان الله اندر ٺري وڃن. تون جي واکين ته. دانهن ڪندو يا محمد سڏيندو محبوبن مان پهچندس. ملائڪ چوندا سهڻا ڀلي آيو جي آيو پر خبر اٿو ته هي رمضان جو بي ادب آ. رمضان مهيني ۾ چرندو ڦرندو هو. ائين به کائيندو هو ڄڻ مسلمان جو ٻچو ئي ناهي. روزيدار نه هو، روزيدارن تان چٿرون ڪندو هو، مذاقون ڪندو هو، طنز ڪندو هو، طعام هڻندو هو، سڄو ڏينهن چانهه جي حوالي، بوتل جي حوالي، کاڌي پيتي حوالي هوندو هو. حبيب! رب جو اسان کي حڪم ٿيل آهي ته محمد ڪريم جيئن چوي تيئن ڪيو. حبيب! جي توهان ڇڏايو ته ڀلي، پر مهينو رمضان جو بي ادب آ، هن تي ٻئي ماڻهو جو ڪيس ڪونهي ڪو، رمضان مهيني جو فرياد آ. نبي فرمائين ٿا، مان هٿ ڪڍندومانس. ملائڪا! جنهن رمضان سان نه نڀائي ان کي مان ڇو ڇڏايان؟ جاڳين ٿو؟ ڳالهاء ته سهي! اڙي رحمت واري نبيء کي ڏکوئي نه، حبيب کي ناراض نه بناء، حبيب جي ذات بابرڪات کي روزا رکندي محبوب راضي ٿيندو، الله راضي ٿيندو، محبوب جي ذات بابرڪات امتيو! هن مهيني جي اهم عبادت روزو آ، روزيدار تي رب جي وڏي مهرباني آ. قيامت جو ڏهاڙو ٿيندو، الله اعلان ڪندو روزيدارؤ! جي منهنجا مولا اٿو، اٿي بيهو. اٿي بيهندا. هڪ ٻئي ڏي پيا نهاريندا، وري به رب جو ڪو اهڙو حڪم آهي، ڪا عبادت آ الا ڇا؟ جي منهنجا مولا! فرمائيندو، عبادت جو دور دنيا ۾ هو، توهان لڪل عبادت ڪئي، روزو ڏسڻ ۾ نه ايندو آ، هينئر ويٺا آهيون، ڪو روزا آهي تو بي روزا تو خبر ڪانه پوندي، ڪنهن کي روزو آهي ڪنهن کي ناهي، روزو ڏسڻ ۾ نه ايندو آ، منهنجا ٻانها! توهان لڪل عبادت ڪئي هئي، هلو! حساب پوء ٿيندا، توهان کي لڪائي جنت ۾ ڇڏي اچان. سبحان الله چئه، سبحان الله چئه. اڙي سڄو ڏينهن ڀلا ٻيو مثال ڏئي توکان پڇان. هڪڙي ماڻهوء کي آپريشن ٿي ٿي. سرجن ڊاڪٽر چئي ٿو ابا تنهنجي سڀاڻي آپريشن آ، هيترا ڪلاڪ اڳ ۾ کاڌو پيتو بند ڪر. ائين ٿيندو آ نه آپريشن ۾ کائڻ پيئڻ بند. مٽ ڀاء پٽ مٿان ويٺو هوندي بابا خبردار صبح آپريشن آ نه کاء نه پي اڃ بک برداشت ڪر. ڇا جي ڪري جان بچندي. ڇا بچندو؟ جان بچندي. مان توکان پڇان ٿو ٻڌاء، اهو جنهن جو آپريشن ٿئي ٿو، جنهن کي کڻي ويا آهن، ابا کائيندو؟ ڳالهايو، ڳالهايو، پيئندو؟ ادا اڃ بک برداشت ڪيان جان بچي پئي. خدا جا ٻانهو رب ٿو فرمائي ڊاڪٽر جي چوڻ تي کاڌي بند ڪرڻ وارا اتي جان بچندي آئي جي مون رب جو چوڻ ڪري رمضان ۾ ڏينهن جو روزو رکي نه کائيندي ته ايمان بچندي. هتي دنيا جي حياتيء جي نعمت ملندي، هيڏي مون رب جي جنت ملندي، تاج ملندئي، مهربانيون ٿيندي، مان رب به راضي ٿيندومان، منهنجو محبوب راضي ٿيندئي. ايڏو پيارو مهينو، شان وارو مهينو، ڏاڍو ڀلارو مهينو، منهنجا سائين فرمائن ٿا، قد اظلڪم شهر عظيم مبارڪ، وڏو برڪت وارو مهينو رحمت جي ڇانء بنجي آيو آ، حبيب جا امتيو، روزو ڏاڍي پياري عبادت آ، سست نه ٿي، ڪاهل نه ٿي. الله سائين اسان توهان کي سمجهه ڏي. سوير شاهه صاحب ۽ ٻئي ادي غزل پئي چيو سيدنا علي جي المرتضيٰ جي شان ۾ ٻڌي ڏاڍي دل کي بهاري پئي آئي پر علي جو رستو وٺندي نه اهو نه اهو نه. واه واه ڏاڍي ٿو ڪري ماڻهو پر رستو وٺي سيده طيبه ظاهره طاهره فاضله فاطمه صائمه عابده ساجده الله جي حبيب جي نياڻي شاندار نياڻي جو قيامت جو ڏهاڙو ٿيندو جڏهن جنتي عورتون جنت ۾ دنگ ٿينديون رب جي طرف اعلان ٿيندو، نبين جون گهر واريون، صحابن جون گهر واريون، امامن جون گهر واريون، ولين جون گهر واريون، جيڪي به جنتياڻيون آهيو، اوهان راڄ آهيو، خاتون سڀني جي سردار آهي. هٿ مٿي کڻي چئو، ٻڏي نه چئو. سيده طيبه حضرت فاطمه زهرا رضي الله تعالٰي عنها جا ٻچڙا حسنين ڪريمين بيمار ٿي پيا. باس ٿي باسي. اسان توهان وٽ باس هوندي آ. دهلن شرنائن سان گڏ هلنداسين شاهه گودڙي تي. ائين؟ شيطان جو رستو. اسين سني ولين جي تعريف ڪرڻ وارا پر اها موڪل ناهي ته اتي تون وڃي برايون ڪر، ولين تي وڃي عورتون نچاء، ولين تي بي پرده عورتون وٺي وڃ، ولين جي قبرن کي طواف ڪر، ولين جي قبرن سجدا ڪر، نه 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 ڪڏهن به نه، سجدو رب العالمين جو آ، طواف ڪعبي ڪريم جو آ، بي پرده عورت وٺي وڃڻ خدا جي لعنت کي سڏڻ، الله جي قهر کي دعوت ڏيڻ، غلط طريقا اختيار نه ڪر، وليء تي وڃ رب جو قرآن پڙھ، الله جو ذڪر ڪر، ايتري ذڪر جي دولت هجئي جو مٿان ويهين ته قبر ڇا قبر واري جو ديدار ڪري اچين. رستو اهو وٺ نه. نه ڀت جو ديڳڙو، ڊاٽ سر ۾ دهل به هلي پيو، مٿو اگهاڙو، ڪڏهن به شريعت جي موڪل ناهي، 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 ڪو عالم اجازت نه ڏيندو، خبردار مسلمان، محمد حبيب جي ڪنوار اما عائشه صديقه نبي سائين جي روضي تي آئي، پردي سان. ڪنهن پڇيو اما ٻه دفعا اڳ ۾ به آئي هئين، پردو ڪونه هو؟ فرمايو ته اڳي مٺو محمد ڪريم اڪيلو مزار ۾ هو، منهنجو مڙس هو، پردو ڪونه هو. ٻيو ابوبڪر هو، منهنجو بابو هو، پردو ڪونه هو. هاڻي عمر فاروق آيو آهي، انهي قبر واري کان حياء ڪري پردو ڪري آئي آهيان. هوشيار ٿيو سنيو! غلط رستا نه وٺو، غلط راهه نه وٺو، غلط واٽ نه وٺو، غلط ڪم نه ڪيو، اهي ڪم ڪيو جنهن ۾ رب راضي ٿئي، مديني وارو راضي ٿئي، ولي سهڻو راضي ٿئي. الله تعاليٰ جي ذات تابرڪات جا پيارا ٻانهو! ڳالهه پري نه وڃي، اڃا ڪافي ڳالهيون ذهن ۾ اچن ٿيون پيون. هوء چئي ٿي مون کي کڻ، هوء چئي ٿي مون کي کڻ، مان چوان ٿو بريڪ هڻ، هلي پئي اها پوري ٿئي. درود پڙھ صل الله اڪبر يا رسول الله حق چار يار. درود پڙھو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله صلي الله عليڪ. وسلم عليڪ يا حبيب الله منهنجي حبيب جا امتيو ايڏي شاندار شي رمضان. روزو به شان وارو رمضان به چئو چئو حضرت بادشاهه پير سهڻو پيرن جو پير. ها علماء لکن ٿا علامه ثناء الله پاني پتي السيف المسلول ۾ آندو ته بادشاهه پير جي دور کان امام مهدي جي دور تائين وچ ۾ جيڪو ولي ايندو جهڙي به سلسلي جو ان کي فيض مديني واري جو ملندو بادشاهه پير جي هٿان. چئو سبحان الله. چشتي، سهروردي، قادري، نقشبندي، شاذلي، شطاري، علوي، حدادي، ڪئين سلسلا ولين جا هل، ڪهڙي به سلسلي جو هجي، جنهن کي کوليندين تنهن جو منهن پيرن جي پير ڏي هوندو. چئو سبحان الله. يا هئا. پر اما خاتون جي ڳالهه ڪيان پوء ٿو اچان انهي تي. ائين نه؟ يا هٿ ڪڍان. چيوسين اسان کي ڪم ڪار جي به آهي رڳي وعظ ٻڌڻو آهي. الله اجر ڏيندو رب آباد ڪندو. هڪڙو ڏينهن ماڻهو الله جي حوالي ڪري ٿو لکن جو مٽ ٿي ٿو وڃي. سيد ساڻ دعا گهري. يا الله پٽ ڏنا اٿئي. منهنجا ته پٽ آهن، پر تنهنجي محبوب منهنجي بابي چيو آ ته اهي منهنجي لاء خوشبودار گل هن. ڇا هن حسن حسين؟ نٿو ڳالهائين ڏاڍيان چئه. جنتي گل، ملا متان هجئي ڀل. پوء کائين پادرن جي قيامت ۾ تل، هلن ملڪ ۾ هل، ڪڏهن به نه ڏي اهڙا ڪنهن کي بل. چئو سبحان الله. وڏي آواز سان چئو. توهان ته چئو سائين. سبحان الله سبحان الله. حسنين ڪريمين جي اما جي دعا. آها. اهو گهراڻو جنهن جي زبان مان جيئن پيو نڪري تي پيو ٿئي. امام حسن سائين حج تان موٽيو، پنڌ پيو وڃي پنڌ. پيرن تي ٿوري سوڄ، پير ۾ ٿورو زخم. ڪنهن ماڻهوء چيو قبلا هاڻي ته اٺ تي چڙهو. فرمائن ٿا ٿوري امتحان ۾ ڪيئن گسبو، اسان وڏا وڏا امتحان پاس ڪنداسين. پوئتي پير ڪر ٻچا، ٿڪجي پيا آهيو، توهان پوڙها يا مان؟ هنن کي ٿو چوان. ٻئي ٻچڙا هن جوان مڙس ٽنگن کي هيئن هيئن پيا ڪن. اسان کي رب قرآن صدقي پيو هلائي. ٻڌو منهنجي حبيب جا پروانو. سائين چيو سائين قبلا اٺ تي چڙهو. چي نه سائين اٺ تي چڙهندو سوڄ به لهي ويندي. ڦٽ جي تڪليف به نه وڌندي. سائين فرمايو اڳيان هڪڙو شيدي آ. تيل کنيو بيٺو آ. پير کي تيل هڻبو تڪليف لهي ويندي سوڄ به ختم ٿي ويندي. ڏسڻ ۾ ته ڪونه پيو اچي. چيو قبلا ڪٿي آ؟ سمجهه ته اڳيان ايندو. جڏهن ڪافي ٽائيم گذريو آ، ڪنهن جبل جي موڙ کان وڪڙ کان نڪتا هل، واقعي شيدي آ، تيل هٿ ۾ آ وڃي پيو. سائين پنهنجي خادم کي سڏ ڪريس، چيائين ڀائو تيل وارا بيٺو، تيل ڏي ڪنهن جي لا؟ امام حسن جي لا. چيائين ڪٿي آ؟ مان به ديدار ڪيان. هل هلي ديدار ڪر. اچي ديدار ٿو ڪري هٿ چمي ٿو. منهنجا مٺا امام، مان تيل پنهنجي لا ڪونه کنيو آ، گهر واري اٿم، اميد واري آ، سورن ۾ آ، ڪا دائي به ڪانهي ڪا، تيل کڻي آيو هان، ان جي رانن کي مهٽيان، الله ڪري ٻچڙو خير سان نڪري پئي. سائين فرمائين ٿا، تيل اتي رک، مبارڪ اٿئي، رب توکي هن مهانڊي سان پٽ ڏنو آ، تنهنجي گهر واري ڄڻي ڇڏيو آ. اها سبحان الله ڪهڙي ٿا چئو؟ وڏي آواز سان چئو. سبحان الله اهڙي سبحان الله چئو جو دل ٺري. بيشڪ تحقيق. منڪر مري، ڀلي ڳري ۽ ٻري، پر واڳ مديني وري. سبحان الله سبحان الله. سائين فرمائين ٿا ته تيل هتي رک. هڪ ڀيرا پٽ به مهانڊا به ڏسيو پيا ڄمي به ويو. سائين چيو ها. نبي فرمائي ٿو اتقوا فراست المؤمن فانه ينظر بنور الله مؤمن جي باطن نظر کان ڊڄندا ڪيو، مؤمن رب جي نور سان ڏسندو آ. نقشبندي سلسلي ۾ هڪ ولي آ حضرت خواجه عبدالخالق غجدواني رحمة الله تعالٰي عليه. ان وٽ هڪڙو هندو آيو، جڻيون اندران ڍڪي، قميصون پائي، چيائين، سائين خواجه صاحب! اوهان جي نبيء جي هڪ حديث جي معنيٰ ته ٻڌايو. سائين چيو، ڪهڙي؟ سائين فرمائن ٿا، اتقوا فراست المؤمن فانه ينظر بنور الله مؤمن جي باطن نظر کان ڊڄو، مؤمن الله جي نور سان ڏسندو آهي. سائين چيو، معنيٰ ڇا ٻڌايان؟ جڻيون کولي ڇڏ ڪپڙن ۾ نه لڪاء.